السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ کے تے اڄ دا تے نواں تے مزیدار ولاگ کرنے پئے سٹارٹ۔ اڄ اساں ڳئے کھڑے ہیں کوٹ ادو، کوٹ ادو جنکشن کنے، ریلوے اسٹیشن کنے۔ ملتان ونڄݨے کیویں؟ کیا ویسوں صحیح، کہیں ویلے چکر لیسوں۔ ساکوں ہالی کم ہے کوٹ ادو دے وچ، دکاناں زیادہ بند ہن۔ یا دکان۔ تیکوں کہیں آکھے توں 7 وڄے دا دروکا اتھائیں؟ اے یار، کیا کروں، اساں آکھے اساں ایویں چکر شکر لا گھنسوں، ولاگ بݨا گھنسوں۔ اے فوناں اتھوں کھسیندے رہندن زیادہ تر۔ نہیں کھسیندے وے، کوئی نہیں کھسیندا۔ اے ہے وے سائیں کوٹ ادو جنکشن۔ ایندا مقصد دا کہیں کوئی پتہ کائنی۔ 90% بندے کوں کائنی سی پتہ۔ اے سامݨے ریل کھڑے تھیا، پتہ نہیں ریل دا انجن فارغ ہے کیا ہی سی۔ ماشاءاللہ، تہاݙے گھر طالب پڑھݨ ویندے پئن، تساں ایویں نکمے پھردے ودے وے۔ توں وی ہالی طالب ہی وے، سارے۔ ماشاءاللہ سائیں، طالب ویندے پئن، تساں اندازہ لا سڳدے وے کتنے شریف۔ اے سائیں سامݨے سٹیشن ہی وے کوٹ ادو دا۔ اے سامݨے مزدور پارٹی ویندا پئے اپݨے سواری تے۔ اے سامݨے ریل کھڑے وے تھیا سن 2022 دا۔ اچھا۔ تساں کرݨ کیا ہے؟ کرݨ کے کم تہاکوں کیا ہے؟ کم بعد ہی ݙسیسوں، ویوراں دے دل سسپینس راہوے۔ اچھا۔ کیڑھے کم تے آئے ودے؟ اچھا، اچھا، اچھا۔ ٻہہ وے۔ دوستو بھراوو، اساں ویندے پئے ہیں ہک جیڑھے گرین ویلی ہے، پتہ نہیں کیا ناں ہے سی، اتھائیں ویندے پئے ہیں، تہاکوں وی ݙکھیسوں۔ اتھوں ہک وݙا ڈائناسار ہی ہے، او وی تہاکوں ݙکھیسوں، تساں دل ٻدھ گھنو۔ ڈائناسار، خطرناک ڈائناسار۔ ویور، خطرناک شے لبھ ڳئے وے ساکوں۔ اوئے، ایندے اتے چڑھ ہو یار ویلھا۔ نہیں میں چڑھ سڳدا۔ کوئی نہ۔ اے یار، کیڑھا ویلی اے؟ رمحان۔ کیڑھے روڈ تے؟ پتہ نہیں۔ اندر ڄلوں نا۔ اندر ونڄݨ ݙیسن؟ ہاں بھائی۔ اندر نہیں لو، اندر نہیں ونڄݨ ݙیندے یار، میکوں لڳدے۔ ڄلوں من تشاں، ڄلوں یار اندروں۔ دوستو، اساں پھردے پھردے آ ڳئے ہیں اپݨے طارق چوک تے سائیں۔ اے سائیں ڳنا ویندا پئے مل ݙو۔ اڄݨ ساݙے علاقے اچ مل کھلے پئن، تساں کمنٹ اچ ضرور ݙسیسو تہاݙے علاقے اچ کھلے پئن یا کینو۔ اے نہ ویڈیو ٻہوں لیٹ دا اے۔ اے اوں ویلے دا ویڈیو اے جیڑھے ویلے مل کھلے پئے ہن۔ ہݨ مل بند تھی ڳئے۔ اے سائیں طارق چوک وے، اے مین روڈ ویندے وے میانوالی۔ اے میانوالی توں سدھا ویندا پئے، ہک ٹریفک آندا پئے بہاولپور منڈی دو ویندا پئے۔ اے سائیں ماحول وے سائیں دوستو۔ اے سائیں چھوٹا جیہاں شہر ہے ساݙا اپݨا طارق چوک، قریبی شہر ہے۔ قریبی شہر طارق چوک سائیں۔ ہݨ سائیں اے کھڑے ہیں تونسہ موڑ دے، اتھوں کم ہے ذرا او کریندے ودے ہاسے۔ اتھوں ریلی نکتھا پئے سائیں جماعت اسلامی دا سائیں۔ اے بندے کٹھے تھئے پئن۔ اے کینڈیڈیٹ ہن۔ اے سائیں حال وے اڄ دے ولاگ دا۔ اے روڈ جیڑھا سامݨے ویندا پئے، چوک منڈے دو ویندے۔ اے ݙیکھو سائیں عوام ہی ہے انشاءاللہ۔ اے سائیں ترازو دے ممبر ہن، جماعت اسلامی دا ریلی ہے سائیں۔ تونسہ موڑ دے وچ ریلی تھیندا پئے۔ اے ماشاءاللہ سائیں ماحول ہی وے جاہ دا۔ اے حال ہے سائیں اڄ دے ولاگ دا۔ تساں نال رہسو اور لائک سبسکرائب کریسو۔ اے سارا مجمع اتنا، کم از کم اتھوں 2000، 3000 گاڑیاں آئے کھڑن۔ ٻہوں ہی وݙا ریلی کڈھیندے پئن کوٹ ادو دے وچ۔ اے ریلی اچ ہر کوئی بندہ شرکت کریندے پئن۔ اتھائیں کریندے ہیں اینڈ، ولا ملسوں نویں۔